السلام علیکم ادا۔ نیڑے بند۔ وعلیکم السلام ادا۔ موبائل پرلی سائیڈ توں رکھ، دوبارہ کر۔ منہ تاں کلیئر نظر آوے۔ وعلیکم السلام ادا۔ ادا عید دے پیسے تاں بھیڄو ہا، شاپنگ کرݨی ہئی۔ اچھا ادا، 5000 بھیڄیندا پیاں تیݙے اکاؤنٹ اچ۔ اپݨا سوٹ گھن کے سواویں چا تے چھوٹے بھرا دا وی۔ تے جتی جیویں پچھلے پھیری میں جو چاتی ہئی تے اونویں چا گھنیں۔ ٹھیک ہے۔ السلام علیکم ادا۔ وعلیکم السلام ادا۔ ادا عید دے پیسے تاں بھیڄو ہا، شاپنگ کرݨی ہئی۔ اچھا ادا، 5000 بھیڄیندا پیاں تیݙے اکاؤنٹ اچ۔ اپݨا سوٹ گھن کے سواویں چا تے چھوٹے بھرا دا وی۔ تے جتی جیویں پچھلے پھیری میں جو چاتی ہئی تے اونویں چا گھنیں۔